ولا يهمك يا معلم، انا اللي اسف. في فيروس ولا حاجة، انا فكرت في فيروس ولا حاجة واتصلت عليه على المكتب ويرد وهو مذعور. ماليش ولا. هذا انا محترم، الزلمة محترم. مين اللي اخترع الاسواره؟ فكروا فكروا فكروا. تفضلي ديما. الله، زقفولها. يلا سلام. كواليس برضه الأولى. ممتازة. ممتازة. ممتازة.